مرچی 4 مارچ ایں۔ 1 مارچ ءَ چی مئے تعلیمی سال ءِ آغاز بیتہ پوریں بلوچستان ءَ اور ڈسٹرکٹ گوادر ءَ ہم۔ اے 1 مارچ ءَ چی کہ تعلیمی سال آغاز بیتہ، گڑا ما وتی داخلہ مہم ہم آغاز کتہ، انرولمنٹ کیمپینے ہم ما آغاز کتہ 1 مارچ ءَ چی، یعنی مرچیگ ءَ چی 3 روچ ساری۔ ما درستاں چی ساری وتی میٹنگ کتہ، وتی ایجوکیشن فیلڈ آفیسراں گوں اور ایشی چی علاوہ مرچی مئے کلسٹر ہیڈاں گوں میٹنگ بیتہ۔ اے کلسٹر ہیڈ ادا موجود آں، مئے میل female head masters, head mistress, principles موجود آں، مئے ڈپٹی ڈی اوز موجود آں، ڈی او ای فیمیل میڈم بلقیس موجود ایں۔ سو ما پلان اے کتا، پلان چاک آؤٹ کتا، یک پلان اے آلریڈی شمے دستا ایں، اے کہ شمارا گون ایں۔ ایشی توکا مئے ڈائریکٹریٹ ءَ چی مارا اے پلان دیگ بیتا، انرولمنٹ کیمپین ءِ داخلہ مہم ءِ حوالے ءَ۔ نی ایشی توکا ہر چیز کہ ہستاں، آیاں ما کمے شیئر کناں شمارا گوں، اور آئی ءَ چی رند پدا گڑا ڈسٹرکٹ گوادر ءِ حساب ءَ مئے پلان چی ایں، آئی ءَ ما کہ ہستیں گوشاں۔ اے وہد ءَ مارا کہ ٹارگٹ دیگ بیتا کچی کلاس ءِ، ہر سال کچی کلاس ءِ مارا ٹارگٹ دیگ بی کہ شما انچو چک بیارے داخل بکنے کلاس 1 ءَ، کچی کلاس ءَ۔ امبری گیں کہ مارا ٹارگٹ کہ دیگ بیتا 4978، 78 ایں۔ اے مئے ٹارگٹ ایں۔ یعنی اگر ما راؤنڈ فگر ءَ بگوشیں گڑا کوئی 5000 چک مارا کچی کلاس ءَ داخل کنگی ایں اے سال ءَ، 5000۔ اچھا، مئے ڈسٹرکٹ گوادر ءِ تہا اے وقت ءَ سرکاری اسکولاں 35295 چک انرول ایں، 35295 چک انرول ایں سرکاری اسکولاں۔ مئے سرکاری اسکول چنتاں؟ 313۔ 313 مئے ڈسٹرکٹ گوادر ءِ سرکاری اسکولاں۔ 313 اسکولانی توکا 35200 ءِ نزیکا مئے چک داخلاں۔ پرائیویٹ اسکولاں، 20 25 پرائیویٹ اسکولانی انرولمنٹ ءَ ما کہ ہور کنیں، گڑا آ کوئی 10000 ءِ نزیکا آیاں۔ پرائیویٹ اسکول ءِ چک 10000 ءِ نزیکا باں۔ تو اے دوئیناں کہ ما کاؤنٹ کنیں، 35000 و 10000، اے کوئی 45000 باں، 45000 چک گورنمنٹ اور پرائیویٹ اسکولاں ڈسٹرکٹ گوادر ءَ داخل ایں۔ اے وقت ءَ ما شمے گونا گپایاں۔ نی اے ٹارگٹ مارا دیگ بیتا۔ اے گورنمنٹ اسکولانی واسطہ مارا اشنا داتا کہ شما 5000 نوکیں چک کچی کلاس ءَ کارے داخل بکنے۔ ہما کہ آؤٹ آف اسکول آں، ہما کہ they have never been to school، school ءَ نہ بیتگاں، 5 سال ءِ، 4 سال ءِ چکاں اشانا شما کسیں داخل کنے۔ اچھا، نی پلان اے 5000 چکانی داخل کنگے واسطہ اسٹریٹجی پلان اے مارا ڈائریکٹریٹ ءَ چی دیگ بیتا کہ اے کاراں شما بکنے، سو that آ چک کہ استیں اسکولاں بیاینت۔ اچھا، چونائی بیسیکلی اے پلان یک اویئرنس پلان اے، یک آگاہی مہم اے، یک مارا میسجے کنوے کنگی ایں ہما مردماں، سوسائٹی ءِ ہما اسپیشلی مارجنلائزڈ کلاس ءَ یا الٹریٹ کلاس ءَ کہ آ سرپد نہ ایں کہ تعلیمی سال شروع بیتا 1 مارچ ءَ چی، ما سرکاری اسکولانی گپایاں کہ 1 مارچ ءَ چی تعلیمی سال شروع بیتا، مارا چک داخل کنگی آں۔ تو آیانی واسطہ بیسیکلی اے یک اویئرنس ءِ ما ایڈووکیسی ءَ کنگا ایں۔ بنیادی صورت ءَ، مثلاً ما اے وڑیں کارے کنگا نہ ایں کہ ما رویں، چکاناں زر دئیں کہ بھئی 2 2 ہزار، 5 5 ہزار، ایشی ما فنانشل اسسٹنس کنیں، اے چک کئیتیں ادا وانی۔ مئے بنیادی اے پلان اے، اے کہ انرولمنٹ کیمپین ما ہر سال کنیں، آ اویئرنس اے، صرف آگاہی اے، یک پیغامے دئیگی ایں۔ اچھا، ما ایشی ءَ شمئے گوں شیئر کناں، شمئے کرا آلریڈی ہستیں کہ ڈسٹرکٹ لیول ءَ ما چی چی کنیں۔ نمبر 1، 25 فروری 2025 ءَ ما meeting of district enrolment committee ءَ ما میٹنگ کتا، ٹھیک ہے، ادا آلریڈی ما میٹنگ ءَ ڈن کتا، وتی ٹارگٹ اے ما گتا 25 فروری ءَ۔ Dissemination of cluster and school level committee plan انی واسطہ اے ما مرچی میٹنگ کتا، شمئے آئیگا چی ساری اے درک کہ نشتگاں، مئے کلسٹر ہیڈ آں، ہیڈ ماسٹر آں، ہیڈ مسٹریس آں، مختلفیں اسکولانی ڈسٹرکٹ ءِ۔ اشاں گوں ما شیئر کتا کہ شمارا وتی اسکول لیول ءَ چی کنگی ایں؟ اسکول لیول ءَ چکاناں کلاس 1 ءَ کچی ءَ داخل کنگ ءِ واسطہ کجام اسٹریٹجی پلان کنگی ایں؟ واک کنگی ایں، سیمینار کنگی ایں، کمیونٹی موبلائزیشن کنگی ایں، کونسلر چوں انوالو کنگی ایں، ایم پی اے چوں انوالو کنگی ایں، ڈی سی، اے ڈی سی انوالو کنگی ایں، ہما این جی اوز ہستاں انوالو کنگیاں، پیرنٹس چوں انوالو کنگیاں، ایشی یک اسٹریٹجی ادا کہ استیں بنائیں تا۔ اور ایشی توکا شمے میڈیا ءِ سکیں باز اہمیں رولے۔ میڈیا ءِ گوں پریس بریفنگ ما ہر سال دو رندا کننے۔ مارا ہمیں ٹارگٹ کہ دئیگ بیتا، ما کلیم کنگا ایں کہ ما اے ٹارگٹ ءَ اچیو کنیں، 5000 نا کچی ءِ گونڈواں داخل کنیں، بلکہ مئے کوشش ہمیں بی کہ ما وتی ٹارگٹ ءَ ایکسیڈ بکنیں، ما دیما برویں، 5000 ءَ چی گیشتر چک ما کچی ءِ کلاس ءَ ڈسٹرکٹ ءَ داخل بکنیں۔ لیکن گوستگیں سال ءَ مارا ٹارگٹ دئیگ بیتا، ما اچیو کتا۔ EMIS، education management information system ہستیں، ادا نوید صاحب ایں۔ اے ہرچ چکے کہ داخل بی، مرچی باندا آئی ءِ نام، پت ءِ نام، ڈیٹ آف برتھ آ درو کمپیوٹرائزڈ ایں۔ آ پوریں سسٹم آن لائن آ موجود ایں کہ انچو فیکیں دئیگ بیت نہ کنت۔ نی شما گندے آؤکیں روچاں کہ مختلفیں اسکولاں چی واک درکایاں، ٹھیک ایں، بوائز گرلز اسکولاں چی واک درکایاں، اویئرنس واک باں۔ لاؤڈ اسپیکر یک چیزے کہ مئے شہر ءَ گاڑی تریتیں، لاؤڈ اسپیکر ءِ ذریعہ اعلان بی کہ بھئی داخلہ مہم اسٹارٹ ایں، وتی چکانا داخل بکنے۔ ٹری پلانٹیشن چونائی ءَ بی گوادر ولنریبل ایں، ما شما زانیں کہ انیگیں کلائمیٹ چینج ءِ حساب ءَ بی چنچو، تو ما شروع ءَ چی فرام ڈے ون ما اے انرولمنٹ کیمپین کتا، ما ادا ٹری پلانٹیشن آئی ءِ یک بہرے انٹیگرل پارٹ کتا۔ ایشی ءَ بھی مرچی ما لانچ کنیں، ٹری پلانٹیشن ءَ بھی اسکول آنا جنگلات ءِ گونا مئے کوآرڈینیشن ہستیں، محکمہ ءِ آئی ءَ ما مختلفیں اسکول آنا ٹری پلانٹیشن ءِ ہم مہمے شروع کنگا ایں مرچیگا چی۔ ایشی چی علاوہ ما بینر جنیں مختلفیں جاگہاں، مین شاہراہ چوراہانی سرا اودا بینر جنیں ہمیں انرولمنٹ کیمپین ءِ حوالے ءَ۔ تو اے پوریں پلان۔ ایشی چی علاوہ ڈسٹرکٹ ءِ چی علاوہ پدا کلسٹر لیول ءَ مئے پلان ہستاں۔ اے کلسٹرانی یک کلسٹر یے توکا مطلب ہائی اسکول ءِ، آئی ہیڈ ماسٹر ایں، ہیڈ مسٹریس ایں، آئینی مڈل اسکولاں یا پرائمری اسکولاں آ یک کلسٹر یے توکا کاینت۔ نی اے کلسٹر ءِ پلان پدا آ وتی میٹنگ ءَ کننت۔ مرچیگیں میٹنگ ءَ چی رند آ ہر کلسٹر ءِ ہائی اسکول ءِ وتی پرائمریاں اور مڈل انگو نندی میٹنگ کن اور وتی پلان ءَ چاک آؤٹ کن کہ آ چی کنت۔ انچو کہ ما ڈسٹرکٹ لیول ءَ کنگا ایں، آ کلسٹر لیول ءَ کن۔ لائک وائز اسکول لیول ءَ بھی، اسکول لیول ءَ میٹنگ باں، پیرنٹس انگو میٹنگ کناں، PTSMC، parents teacher school management committee ءِ مئے سجہیں اسکولاں ہستیں۔ 313 گورنمنٹ اسکولاں، 313 اسکولاں والدین کمیٹی ہستیں۔ آ ہما والدین کہ آیانی گونا ما میٹنگ کنیں، پدا ایشی ءِ انرولمنٹ کیمپین ءِ حساب ءَ، اور ہر سال گوشیں ڈور ٹو ڈور، بلکیں یک مئے یک دگہ یک آسپیکٹ ایشیں سیگمنٹ کہ ما ڈور ٹو ڈور رویں باز جاگہ ءَ، اور مردماں ہما اسکول کہ ہما چک کہ ڈنا آیاں، آیاں اسکول ہما کاریں۔ باز مردم ہمیں سمجھی یار، اے فارملٹی ءِ بردا چی ایشانا انسٹرکشن کئے، اے ہمیں وڑا واک کنا، چی کنا، اور اے سلسلہ ختم بی۔ لیکن ما شمارا یک عرضے صرف اے کنگ لوٹاں، بازیں کریکٹر انچیں موجود ہیں مئے محکمہ ءِ توکا کہ سنسیئرلی اور آنسٹلی ڈور ٹو ڈور رواں، لوگ لوگ رواں، چاراں کہ 4 سال، 5 سال والا جنکو بچکو اگاں اسکول ءَ وانگا نیاں، آئینی پتانی لاعلمی ءِ وجہ ءَ یا کجام بھی وجہ ءَ بیت کت کن، تو اے آیانا کاراں اسکول ءَ انرول کناں۔ اے وڑیں یک مثالے اورماڑہ ءَ مئے یک ٹیچرے میڈم نام، میڈم نسیمہ، گورنمنٹ گرلز مڈل اسکول کوبن ءِ انچارج ایں اورماڑہ ءِ۔ ایشی ءَ اے کتا گوستگیں سال ءَ 2024 ءَ ڈور ٹو ڈور شتا وتی میتگ ءَ بازار ءَ 57، 57 آؤٹ آف اسکول ایں جنکو کہ آ اسکول ءَ وانگ ءَ نہ بیتگاں، آیانی مات و پتانا اے آئیڈیا بھی نیست کہ آ چون بکناں چنی داخلہ ءَ۔ ایشی ءَ اتکا اسکول ءَ انرول کنائینتگاں، 57۔ ما یکے من برواں، منی ہیال ءَ من ءَ وہاب برواں وتی میتگ ءَ یا وتی شہر ءَ یک انچیں چکے کہ آ اسکول ءَ وانگ ءَ نہ، مات و پت انٹرسٹڈ نہ آں آئی ءِ وانینگ ءَ، ما آئی ءَ اسکول ءَ بیاراں، اے یک مزنیں گپے بی۔ آئی ءَ 57 چک کارتا۔ انچو کہ 2024 ءَ ما 29 اسکول ءِ سرا کار کتا انت کہ مختلفیں اسکول بوتگاں، پرائمری اسکول بوتگاں، مڈل اسکول بوتگاں اور ہائی اسکول بوتگاں۔ پرائمری اسکول جو کہ استے آہاں ہما 4,59,000 روپے داتا، مڈل اسکول 7,79,000 روپے داتا اور ہائی اسکول 8,45,000۔ انچو 2025 ءَ فرسٹ کوارٹر ءَ ما ہشت اسکول ءِ سرا کار کنگا ایں۔ آ اسکول جو کہ تحصیل اورماڑہ ءِ توکا ہاں، آ مختلفیں اسکول ہیں، پرائمری، مڈل اور ہائی۔ SDP ءَ چی علاوہ ہی وہدا ایجوکیشن سپورٹ پروگرام ءَ یونیسیف ءِ تعاون ءَ چی اور ڈپارٹمنٹ ءِ تعاون ءَ چی نوکیں انیشیٹو ءِ سرا کار کنگ اسٹارٹ کتا۔ فار ایگزامپل، انو ما شش نوکیں مڈل اسکول پچ کنگا ایں۔ مڈل اسکول ما ہما ایریاہاں پچ کنیں کہ اودا مڈل اسکول نیستیں، گونڈوا ففتھ گریڈ پاس کتا، آنی واسطہ آنی نزدیکا مڈل اسکول یا ہائی اسکول نہ بوتا، گونڈو ڈراپ آؤٹ بوتا۔ ہما گونڈوانی واسطہ ما مڈل اسکول پچ کنیں کہ آ آلریڈی ڈراپ آؤٹ ہاں۔ انچو کہ ما یک و دو انو پچ کتا کہ زیارت مچی آئیں اور ایک ہور کلانچ آئیں، تو پرائمری اسکول اویلیبل ہیں، بلے مڈل اسکول، ہائی اسکول نیستیں۔ اور میڈیا چی ریکویسٹ ہیں، اگاں ایشیا لازم ہوتی ہم چنم نیوز توکا بیاری کہ کجام بھی علاقہ اگاں اے وڑیں اسکول ضرورت ہیں کہ اودا گونڈو پنچ پاس کتا، مڈل واسطہ مڈل اسکول نہ بوگا سببا گونڈو ڈراپ آؤٹ بوتا، اودا ما الم مڈل اسکول پچ کنیں۔ مڈل اسکول پر دومی ایشیں کہ ما اودا وانگ ساتھ ساتھ گونڈواناں ووکیشنل بھی وانیننگو۔ 6 روچ توکا 4 روچ گونڈو سبجیکٹ وانی اور 2 روچ ووکیشنل سکھیتے۔ اور ایشی چہ علاوہ دگہ ما ایک انیشیٹو اسٹارٹ کتا موبائل اسکول۔ موبائل اسکول ایشیں کہ یک ٹیچرے، آئی ءَ یک بائیکے گون بھی ہما ایریاہاں روت ہیں، روچے سے سائٹ کور کن، ہمودا چار پنچ گونڈو کہ آؤٹ آف اسکول ہیں، اودا اسکول نہ بوگا سبب ءَ گونڈو ہم 5 سال چہ بگر 8 سال ہیں، آ گونڈوانا ہمودا لوگ توکا روت ہیں وانینیتے۔ اور ایشی چہ علاوہ دگہ ما ایک انیشیٹو زوریں گورنمنٹ اسکول آئیں توکا۔ فی الحال ما یک اسکول یا پچ کنگا، ایشی چاریں ما چیچو کامیاب بیں۔ مطلب یک ووکیشنل ٹریننگ سینٹر ما پچ کنیں، آ گرلز بھی ہے، بوائز بھی۔ اودا گونڈو 8، 9، 10 کلاس کے رسی، اودا وانگے ساتھ ساتھ آ ووکیشنل سیکھی۔ ما لوٹیں کہ گونڈو کہ میٹرک کہ پاس کا، میٹرک چہ پد آئی یک ہنرے گون بھی وانگے ساتھ ساتھ۔ اور ایشی چہ علاوہ ہنگت ایک میں ایک انیشیٹو ما زورگائیں، گورنمنٹ اسکولاں توکا شش لائبریری پچ کنیں، دو ہائی اسکول ہاں، دو مڈل ہاں اور دو پرائمری ہاں۔ اسکول لیول لائبریری ما بنائیں۔ ما کوشش کنگے نوکی انیشیٹو سرا کار بکنیں اور ایشی میڈیا ہے اور ڈپارٹمنٹ ہمارا تعاون لوٹے کہ کامیاب بہ باشاں چہ گیش مطلب اسکولاں لائبریری اور باقی وی ٹی سی پرووائڈ کنگ بہ بی۔ اور ایشی چہ علاوہ لاسٹ مئے کرا جو کہ دگہ ایک انیشیٹو استیں، گاڑی لائبریری۔ گاڑی لائبریری ایشی ہی اسکول ٹو اسکول روت ہیں، ہر یک اسکول یا گھنٹے 2 گھنٹہ ہمودا داری، ہما گونڈو ہمودا اسکول توکا وانیت ہیں۔ اور باقی ایشاں چہ علاوہ مئے ایل پی پرائمری اسکول بھی استاں، اودا گونڈوانی اب 9 ٹو 13 سال ہیں، اودا اسکول نہ بوتا۔ یونیسیف یک شریں انیشیٹو ہیں۔ اے وہدا ما 1000 پلس گونڈو آؤٹ آف اسکول بوتگاں، ہما پرائمری پاس کنائینتگاں۔ تقریباً 100 چی برز ہما گونڈو آؤٹ آف اسکول بوتگاں، ہما مڈل پاس کنائینتگاں۔ مڈل ءِ ساتھ ساتھ آناں وی ٹی سی سرٹیفکیٹ ہم پرووائڈ کنگ بوتاں۔ چیزے ماہ ساری، 6، 7 ماہ ساری، کوئی 60 ءِ نزیک ءَ ڈسٹرکٹ گوادر ءَ نان فنکشنل اسکول بیتگاں، 60 نان فنکشنل اسکول بیتگاں۔ پرائمری اسکول، اسپیشلی جنگلانی، ڈیو ٹو ویکنٹ پوسٹ، ٹیچر ءِ پوسٹ ءِ ویکنٹ بیگ ءِ سبب ءَ آ اسکول نان فنکشنل بیتگاں۔ بلے یک گپے وشیں حالے من شمارا اے بدیاں کہ ڈی سی صاحب ءِ تعاون ءَ گوں اور آئی ءِ اسسٹنس اور مدد ءَ گوں، آئی ءِ کولیبریشن ءَ گوں ما اے وقت تک 22 اسکول پچ کتا، نان فنکشنل اسکول۔ اے 22 اسکولانی توکا گورنمنٹ ءِ ٹیچر نہ آں، گورنمنٹ ءِ ٹیچر نہ آں۔ اے ڈی سی صاحب ءَ مارا گوشتگ کہ ہما اسکولاں، ہما علاقہ ءِ چکاں، جنکو یا بچکو آیانی انٹرویو بکنے، کمے زاں میٹرک پاسے بہ بی، مینیمل کہ استیں یک ہما تعلیم اگاں مینیمم بہ بی، گڑا میٹرک بہ بی۔ تو ایشی ما اشتہار ہم داتگاں، ایشانی انٹرویو ہم کہ استیں کتگاں۔ تو اے جنگل ءِ اسپیشلی دیہاتانی کوئی 22 اسکول پچانی، آ ہما علاقہ ءِ میٹرک پاسیں چکاں وانینگایاں۔ ادا صدانی حساب ءَ آؤٹ آف اسکول چک وانگایاں، ہمے 22 اسکولانی توکا۔ لیکن ایشی باوجود بھی اے وقت تک انگا 40 اسکول مئے کرا نان فنکشنل آں، 40 پرائمری اسکول نان فنکشنل آں ڈیو ٹو ویکنٹ پوسٹ۔ آ پوسٹ ویکنٹ آں۔ ما اے امید کنگا ایں کہ ایس بی کے کہ منظوری بی، مئے ہائی اپس اور ہائی اتھارٹیز ایس بی کے کہ منظوری ءَ دیاں، تو ما اے نان فنکشنل اسکول ہم مئے فنکشنل باں۔ ہمے کہ ہرچی پش کپتگاں۔ اور کوئی 300 ءِ نزیک ءَ مئے پوسٹ پر بی ایس بی کے ءَ۔